بركميو سرن جيتافيتا رتمالي إثيوبيا بتكوساين بيكو إملا إجازة إثيوبيا ولين كابسون من نورموت بيسمى فرقتهم ما لفتايسا كتركوني والسمتمو والإيت موتين بحر نجاش بولشسون دوري دما أورومور إرترا كيست مقالي قدو توكو مكانشي بارينتو أنتي واي بورناف بارينتو مال بيكو في مقامو قاسني جيجيرا ما أسيتي غافلين من نورموت قبتيتين قبسا توري كم تريد بيتا مرق فندرة دوبا إلالو برباچي سامتي أورومون موتومات بلسومير بيريد إيغا غافين قبسو أورومو كن ديبي أرغچا جراته مد ركو نغينيا أوروميا كن ماري أين كايو غنما جنة ولا بما إنون ميچافتو لما تانان غنمني كينيا واي ولا بما جرين كاس دانغا أمجلو كان كانسر توك غوبنا داجيتي ولي غرتي بريتوريا كان إفتي ديغودان ورانا في أفكوبيسا جرا نموني كاليسا نتمنى هيد أكي ساباسنيتو بوسنا غالي ورّا كاليسا هيد إيوجينين هايرو أمتي قبسا جرا مالي فرقفتي مالي فقل مقودة دا كم براديسي هما ورانا بيوليسا لچنجرو غوتما توفبلچو مال برباچا ويتي غافي دوغاين قبل وقما من نورمو أبادا بريتي تمارا چاجرمو واني ساف مالون أرغنمو كمتي لالتو سني وان كان كانوا في قبتيتو كان كيمو كولينيتي ولين قودچو قبنا قفاكي مرتيسون دنديسو يدا كون ولكيتوما جبورا كمدو مرين أباو شاني وجينيني تاسفا ما تريجر مالي رغي أورومون إثيوبيان رانفتوكو ترتي موميچ منستيرا دكتور أبي أحمد موتا سياسة دينagdee fi hawaasummaa irratti Oromiyaa Broadcasting Network OBN waliin taasisan guyyaa dhiyootti nu eegaa